چرا تگاه کشیشته بودی؟ کار نکردیم در خانه حالی چی بگویم که خب باش ما برات پیسه میتم خب هرچی از پیشش گرفتی بگی خب کس خبر نشه بس دست؟ خب ماشاءالله دیگه خیلی چی کنم؟ نگاهش برگام بچه کار دیگه بده غربه سلام لالا خوب هستی؟ چی هست نامت؟ محمد ایوب جان چرا تگاه کشیشته بودی؟ کار نکردیم در خانه حالی چی بگویم که کار نکردیم با مادر میگه که چرا کار نکردی گفتم باورش چی بگویم والا خب قار میشه سرت؟ آه دیگه کس نیست در خانه کار کنه؟ دو تا خوار دارم یک تا پدر موجه کار میکنم بکنه پریشی میکنم خب هم پخانه میفروشه؟ خب در یک روز چند کار میکنی؟ در یک روز 50 روپیه 100 روپیه صفحه میکنم چند مکتب هستی؟ مکتب نمیخونم چرا؟ اینجا شاملم نکرده خب باش ما برات پیسه میتم خب هرچی از پیشش گرفتی بگی خب کس خبر نشه کلش هزاریات یک دیگاش 500 یاست بگی کشکو یک زده سه از ایشو هم بگی کشکو چرا کم؟ بس دست؟ چرا کم؟ گامت دیگه با کی بتم؟ هر کس که باشه دیگه با چایکای خورد مثل خودت؟ چی میکنی؟ موچی؟ رنگ میکنی؟ یک روز چند کار میکنی؟ 10 روپیه 20 روپیه میشه خب حالا چطوری تو مایوس ششتی جا؟ کار نکرده کار نکردی؟ کس دیگه در خانه تون کار نمیکنه؟ نه تو چند مکتب هستی؟ صرف 3 چند نمره؟ اول نمره اوه ماشاءالله اول نمره صنف 3 و موچیگری چی میکنه رنگ؟ همتت واقعا قابل قدر است از لالا خب ما برات پیسه میکشم هر چقدر ضرورت داری ازش بگی خب اینه بگی از این پیسه برات وای ما یک تا؟ دو تا دیگه میگیری؟ ها؟ بگی بس دست؟ خب ماشاءالله دیگه خیلی چی کنم؟ نگاهش برگام بچه کار دیگه بده مثل خودت وارد که سرک شده ای آفرین ماشاءالله بخیر است فکر امروز یه چیزایی جمع کو برو خانه خب آفرین دربنا درب الأباء غرباء پیا ورځ کې څو دانه خرڅیده لاس 15 دانې ښه 15 د بیا مشکلات حلېږي هغه اوس خو نو څوک هګۍ هم نه هلي قیمته شوي هم دي دانه 15 روپۍ څوک نه هلي که 10 روپۍ هم والي پکې ګټه نه کوم ښه بیا په مکتب ښوونځی وایي اوه څوم نمره یې څلورم صنف کې هم دویم نمره او ماشاءالله ته هم ګوره زمونږ ټول نخبگان دغسې کارونه کوي متاسفانه دا هم د ستاینې وړ ده چې خپل د بازو څخه هغه کوي ګټه کوي انشاءالله زه تا ته پیسه یو بندل پیسه هغه کوم هر څومره چې ستا ضرورت دی دې نه واخله صحیح ده دا واخله څو دانې وکړه 2000 دا ولې دا خو دومره ډېر و که نه دا نورو ته کمک وکړم همدونه بس د خیر كتاب الله نتلوه صباحا ومساء غربا